سلام عزیز دوستلار، یورولمایین، نئجه‌سیز؟ هه. آی قارداش، یامان دئمه. علی، نمنه‌دیر؟ گؤت، یامان دئمه بورادا، گؤت. گؤت. بی‌ناموس، یامان دئمه بورادا، گل. قورومساق. قومونو تمیز ائششه‌یه بابا. گؤت کیمدیر یامان دانیشیر؟ سیته‌جه کسکش. سیته‌جه قورومساق. یا، بورادا من 5 دقیقه لایو آچمیش، دیلی خوشلوغا بورادا. نه یامان دئییرسن؟ ائله مسئله کئچینمه ده. ائله بیر، گؤرورسن، 5 دقیقه ایسته‌ییر، دیلی خوشلوغا. الله، من یامان دئییر. هه، نه یامان دئییرسن؟ آنام، نه خبر یوخدور؟ جورج بایدن. من سنه نئینیرم، جورج بایدن؟ گله گؤت وئرن بیزی زندگانلیقدان سالیبسان، ترامپیسان دا، سن ده ائله ترامپین بیر شئییسن، نه بیلیم، ترامپین شئییسن دا به. ترامپین همکاریسان دا به. گؤت وئرن، من سنه نئینیرم، نه‌یه گتیرمیرسن؟ گئت سیکتیر گئت. ترامپدیر دا بو. جو بایدن ده. گؤت، نه‌یه گولورسن؟ والله. جو بایدن، نه‌یه گولورسن؟ اورادا گولمک، اورادا لایوی سیاسی ائله‌مه، گئت سیکتیر ائشییه. جو بایدن بورادا نه سیکتیر؟ کیم جو بایدنین وار یوخونو؟ گئت سیکتیر ائشییه. لایوی قاتما. هه. جو بایدن، جو بایدن، قوی گئت دا. گل، جو بایدن نه شؤیله، آمریکادان بورادا گلیب. یا، بو تورکو بیلیر. جو بایدن، سن تورکسن آخی. ها، نه، جو بایدن، سن بیلمزسن. گئت ائشییه گؤر. اؤتورورم ائشییه، من فضله اؤتورورم ائشییه. منه قانون یوخ. جو بایدن، قوی گئت. هامی گئدیر جانیمیزا. جو بایدن نه قاچیر؟ یا، گؤت وئرین آمریکا هارا، بورا هارا؟ گئت سیکتیر ائشییه. جو بایدن، سن نمنه درخواست وئریرسن؟ گل، همه دیلیمی بیلیرسن، کسکش. هله منه درخواست وئریر. گل، بورادا شئی ده، تحریم ائدیر. بورادا ایران نه‌دیر؟ گل، بورا لایودور. مثلا، من بورادا هئچ، دا دئمیم. جو بایدن. هه؟ جو بایدن گلیب. یه سیکتیر ائشییه ده. بورادا جو بایدن نمنه یوخ. گئتسین. گؤت وئرن. قوجا بورادا. جو بایدن ده. بیزی نه تحریم ائدیرسن؟ کسکش سن. لایوی، جو بایدن، یه سیکتیر، لایوی سیاسی ائله‌مه. گئت گؤروم ائشییه. لایوی قاتما، باخ. جو بایدن ائله سوزدودور، گئتمیر. قوی بونو گتیریم، من اونو توتوم. گل بورا، اوسته دئییم ده. الو. حاج آقا، یامان دئمک کی، حاج آقا، بیز شئی گلین اوتوراق ییغیشاق بیر یئره، مشکلیمیزی بیر شئی حل ائله‌یک. مشکل اولماز. سنله منیم نه مشکلیم وار؟ دؤردون رئیسین بیر اولدون، نه توخ یئدین. هه؟ بابام، مشکلیمیز سنین منیم مشکلیم وار. جو بایدن، بیر دنه سنه حاضر، کیتابینی گؤتوروم. هانسینی گؤتوروم؟ جو بایدن، من گؤتوررم، مثلا، دئدیم، بیز باریشاجاق، کسکش. باریشمیشیق دا، ها؟ نفته بیر مشکلیمیز یوخ. آمریکا، آیا باریشمیشیق، به آمریکا نییه وسایل گلمیر بورا؟ گلیر دا، وئریر. چینه چین وئریر سیزه. نئجه گؤتوررم بیز جو بایدن، من سنه اطمینان ائله‌میرم، باخ. نییه؟ منیم سؤزوم ده وار. گؤتوررم، بیر نمه، بیر نمه بلی دئییرسن، صاباح خئیر دئییرسن. من جوه سنه سؤز وئریرم، باخ، دانیش وئریم. آیا، آیا جو بایدن، آیا دؤردون رئیسین بیر اولدون، آیا، نه ایش گؤردون، باخ؟ هه؟ هه؟ بابا، چوخ ایش گؤردوم. افغانستانی تمیزله‌دیم. سیز راحت گلین. افغانستانی، ائله بیلم، مردم آجیندان اؤلور، باخ. آقا، بیزیم سیزله داها نفته مشکلیمیز وار دا. نفتیزی وئرین بیزه. من ده تحریملرین هامیسینی گؤتوروم. نفت وئریم؟ هه، نفتیزی وئرین بیزه، وئرمیر. چینه وئریرسینیز. لایوی سیاسی ائله‌مه، گؤتوررم، قوی سیکتیر گئت. یوخ، والله سیاسی ائله‌میرم. سن سوروشدون، هارا دئییرسن، گلین مشکلیمیزی حل ائله‌یک. باکییا قرار قویاق، گلسن باکییا، گلین باکیدا حل ائله‌یک مشکلیمیزی. گؤتون وار، گئت حیدرآبادا باخ، گؤتون وار، گئت حیدرآبادا. حیدرآباددا بیر یئر واردی، تالار زاد وار، برنامه قویوب اورا. گلین اوتورون دانیشاق. نه برنامه؟ بس، سن منه شام وئرمه‌یه‌جکسن، من فقط خاویار یئیه‌رم، ها؟ گؤتون وار، گئت حیدرآبادا، من سنه دئییم ده، رستوراندا سن وار. رستوران ائله‌یه‌جکسن، گل بورا، باخ، ائله لایو قویدوغوم یئره گل. هارادیر لایو قویدوغون یئر؟ حیدرآباددا. باخ، دئییرلر، به سن آبی، قوناق چاغیرسان، بئله غذا وئرمه‌یه‌جکسن، چؤرک وئرمه‌یه‌جکسن. هه، سن نه یوخ، سن گل، من سنه غذا وئریم ده. دا سن گل هارا، گل اربیله، من سنه اورادا دیسکو قوشوم. سن هارا گلسن، گل. هه، یوخ، من دیسکو نئینیم؟ اگر سن منی ایسته‌میرسن، باریشاق. یوخ. سنه قول شرف وئریرم، گؤتون وار، گئت حیدرآبادا. حیدرآبادین هاراسینا؟ بیر دنه ساختمان دئیین، دئیین، فلان یئره گلسین. شهرام مبارین یانی. شهرام مبارین شو آندا اؤزونه یئری یوخدور کی، من هارا گلیم؟ سن گل اورا، من بیلیرم ده سن نئینیییم. نئینیه‌جکسن؟ بو باشدان دئ، گؤروم گلمه‌لی‌یم، هه. سن گؤتونده لیزر وار، اونلاری چیخارداجاغام. نمنه وار؟ لیزر وار. نه لیزر؟ لیزر، هه؟ مشکلین طلسمین وار، طلسمین. حاج آقا، منه بیر داها هله سودا باخ گؤر نه جورم. گؤر، سودا باخ گؤر منیم بو مشکلیم جوره‌نه‌جک. بدنیم دوز دئمیر، به بوشا گئدیر. نمنه؟ بدنیم بوشا گئدیر منیم. دعا یازین. سودا باخ گؤر من نه جورم، بدنیم نییه دوز دئمیر. پیلله‌لر، مثلا، پیلله‌سینی چیخاندا بدنیمدن سس چیخیر. یا، گؤر من نه قدر بیر شئی. نییه؟ یا، ترامپ، جو بایدن تورکو بیلمیر کی. نییه بیلمیر؟ او، یئددی دانا دیله بلده. سنه گؤتوررم، من گؤتورمورم. دئییرسن عربی دانیشیم. یا، من دئییرم، مثلا، سن دوزوندن جو بایدنسن. یا، آخی، شلونك؟ أنا زبل طويلات؟ آی. هله من دئییرم، مثلا، دوزوندن جو بایدنسن. یئددی دانا دیل. اولان، نه دئییرسن؟ هه، هله ایندی رئیسین بو ترامپیدیر، جو بایدن نه کی؟ من استراحته چیخمیشام دا، گلن دؤیور گلیرم. هارا؟ گلیرم، یا، رئیس جمهور اولاندا. شئی، شئی. هارا؟ یالان دئمه، یعنی، جو بایدن اولانماسین. هه، من جدی دئییرم. یا، اگر سن دوزوندن جو بایدنسن، ایرانی تحریم ائدیبسن، گؤت وئرن. آیالا، نفت وئر، تحریمدن چیخاردیم سنی. نه، احسان وئریرم. نفتی چینه ساتینجا سات منه. آمما منه چینین پولونا وئرمیرسن کی، منه باها وئریرسن. چینه وئردیگین قیمته وئر منه. دئ والله. والله. یعنی، سن نفتی منیم وئریرسن. آجیغیما، سن منیم آجیغیما چینه یاری قیمته وئریرسن. نفتی سن آلسان باریشاریق. نییه باریشمیریق؟ هسته‌ای، مسته‌ای ایسته‌مزسن. هئچ زاد. هسته‌ای نئینیم؟ هسته‌ای بهانه‌دیر. بیزیم سیزین نفتینیز دئییل. دئ والله. والله. منه نه فرقی، من ساتیرام نفتی. آخ، دورورسان منیم آجیغیما چینه یاری قیمته وئریرسن. آها. اوندا بس وئریم سنه. وئر منه. نئچه دئییرسن؟ قوی دوستومو گتیریم دئسین ده، نئچه وئریر. دوستوم کانادادا اولور، باخ. کانادا اولور. آبی، نه وار؟ کیمدیر؟ جانیم، بگن کئشید الان. ها. سلام، سلطان. آدی نمنه‌دیر، جعفر؟ آدینی دئ گؤروم تانیییرام. حاجی، نئجه‌سن؟ ساغ اولون. من وحدتین یانیندان گلمیشم، اؤز شهریمیزده‌یم، جعفر، کیمی گتیرمیسن؟ اؤز زادیمدایام، کافه‌ده‌یم. نه خبر؟ ها. جعفر. حاجی، بیزیم تصویرده لایویمیزدا بیر آدام وار، تانیییرسان؟ قوی بیر گلسین، گؤرک کی، کیمدیر. من گؤرمورم بیله‌سین. دئییر، جو بایدنم. یوخ، بابا، او یالاندیر، اوندان هئچ زاد چیخماز. نه جو بایدن؟ آی، گئتمیشدیر ائشیگه. سندن جو، دئییر، اؤتوردوم ائشیگه، دئییر، جو بایدنم. یوخ، بابا. یوخ، جو بایدن اورادان ائشیگه. یوخ، نه خبر؟ نگاه، جو بایدن بورادا نه سیکتیریر، هه؟ یوخ، بابا، یوخ، بابا، جو بایدن بیکاردیر، گله اوتورا، اونونلا صحبت ائله‌یه. گؤر من نه قدر کوسخولام کی، دئییرم، بس جو بایدندیر. یوخ، بابا، نه جو بایدن؟ جو بایدن هئچ ایکی کلمه فارسی بیلمیر کی. آ وحدتی گتیر، آ وحدتی، آ وحدتی. هه، من نه سؤزون؟ دئییم، آ وحدتی گتیر. کسک تصویر تار اولاجاق، ائ؟ هه. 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 بو دا فیرلاندی. دئییر، جو بایدنم. دا منیم تصویریم گؤرسوز. هه، به نییه آغا سؤز یازسین؟ بو دا تصویری گؤرورسوز. هه، منی تصویر تاردین. تصویر وار. بلی، وار. یازیلی تصویر داری. بلی، او گئتدی آشاغییا. سلام، حاجی ناصر.